بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ بالکل جناب لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ میں اپنے دوستاں کی ایہہ گل بانا جلاں کہ وقتاً فوقتاً میں کوئی نکے نکے پروگرام ہن جڑے معاشرے نیاں عکاسیاں ہن جڑیاں، انہاں کی لئی کے آننا رہنا۔ کدے کدے اس طرح کرنا کہ میں انہاں کی بولی کننا، اس نے پر گل کری کننا واں۔ کدے کدے ایہہ خواہش ہونی ہے کہ اس نی ویڈیو ہے جڑی، او بیک گراؤنڈ تے اساں چلائی کناں۔ بنیادی مقصد صرف اور صرف نشاندہی کرنا وے، اس کی سنوارنا، ایہہ اپنیاں اپنیاں ذمہ داریاں، چاہے او گلی محلے نی ذمہ داری ہے، چاہے او دوستاں احباباں نی ذمہ داری ہے، چاہے او متعلقہ قانون نافذ کرنے آلے اداریاں نی ذمہ داری ہے، چاہے او سیاستداناں نی ذمہ داری ہے۔ میں دوستو ایک نکی جی گل ایہہ کرساں کہ اس وچ کوئی شک نہیں ہے، تساں تکیا ہوسی، ماشاءاللہ، اس وچ کوئی شک نہیں کہ اساں جس وی خریداری واسطے بازار جانے آں، جس وی چیز کی خریدنے واسطے کسے دکان تے جانے آں، چاہے او چیز لانے آلی ہووے، چاہے او چیز پینے آلی ہووے، یعنی کہ دودھ وغیرہ ہووے، اساں ساریاں تو پہلے اس کول پچھنے آں کہ دسے نا، ایہہ خالص ای؟ اچھا، بڑی حیرانگی ہونی ہے کہ اساں کس معاشرے نال تعلق رکھنے آں۔ ایک مسلم معاشرے نال تعلق رکھنے نے باوجود اساں مجبور ہونے آں کہ ایہہ گل پچھاں، بھئی ایہہ چیز ایک نمبر ہے یا اس نے چ ملاوٹ ہے۔ اچھا، میں کئی دفعہ ایہہ سوچنا ہونا، تساں تکیا ہوسی بے شمار جگہ پر ایسا وی کہ کچھ چیزاں، جس طرح میں ایک پروگرام کیتا سی تے میں کہسی کہ جڑیاں چیزاں پیک شدہ ہونیاں ن، انہاں کی کس طرح آزمایا؟ فرض کیتا ایک ٹوتھ پیسٹ ہے، اس کی کس طرح اساں آزماواں بھئی ایہہ واقعی بھری ہوئی ہے یا اس نے جو پھوک ہی بھری ہوئی ہے، نے تھوڑی ساری ٹوتھ پیسٹ اس تے پیسے ایہہ پورے لے لیسن۔ دوستو، اس نا طریقہ کار ایہہ سی کہ اس نے وچ تاں اساں ایہہ کری سکنے آں کہ چلو، اس نے پر وزن وی لکھیا ہونا کہ گل سنو، وزن اتنا۔ میں دوستاں کی ایہہ گل آکھساں کہ بالکل انہاں چیزاں نا وزن وی کریا کرو۔ قصائیے کول جانے ہو گوشت لینے واسطے تے گھر آنی کے وزن وی کریا کرو کہ آیا کہ تساں کی اس طرح دتا، کیونکہ مشکوک انداز چ اساں جیڑیاں وی چیزاں خریدنے آں، او مشکوک انداز چ خریدنے آں۔ میں ایہہ ہن ویڈیو تکی کے تے بڑا حیران تے پریشان ہاں کہ ایک چیز جیڑی ہے، او سامنے سامنے تساں کی پتہ وے، ساریاں دوستاں کی پتہ کہ اس سامنے ایک پرانے ٹائر نے جیڑے، انہاں کی اس نے کول ایک سکیم آئی ہے اور بڑی محنت نال او انہاں ٹائراں کی ایک نمبر جیڑا او بنانے نی کوشش بھرپور کری کے، بلکہ کوشش کے، اس بنائی چھوڑے۔ ہن سچی گل ہے کہ جیڑا خریدنے آلا ہوسی تو اس نی پیکنگ تکسی تے سارے معاملات تکی کے تے او آکھسی کہ بالکل ٹھیک ہے جی، میں پیسے دے چھوڑنا۔ پھر اساں نیاں گڈیاں نے ٹائر شائر اس طریقے نال مختلف جگہ پر جلے پھٹی جانے یا ایسا حادثہ ہوئی جانا وے، تاں اساں آخنے جی کہ ٹائر تاں نویں سن۔ پھر اس نی وجہ کیا ہوئی ہے؟ وجہ بے شمار وجہ ن۔ کچھ خرابیاں جیڑیاں معاشرے چ او سامنے سامنے نظر آئی جانیاں ن، کچھ خرابیاں جیڑیاں معاشرے نیاں او ذرا دیر بعد نظر آونیاں ن، تے کچھ خامیاں یا خرابیاں ایسیاں وی ہن جیڑیاں پوری عمر تساں پچھانی کونو سکنے، پتہ ہی نہیں لگنا کہ ایہہ دوست احباب کیا جا سی یا کس طرح سی۔ ایہہ بعد ہی جائی کے، بڑے دور جائی کے پتہ لگنا۔ خیر، میں دوستاں احباباں کی گل آکھساں کہ کوئی وی چیز خریدنے تو پہلے جیڑا اس چیز نا ماہر ہے، اس کی وی نال رکھی کنو۔ ہن سلسلہ ایہہ ہے کہ کوئی وی چیز بندہ جلے خریدن جائے تو ہن اس ماہر کی پہلے لوڑے تے پھر او چیز خریدے، بڑا مشکل ہوئی جانا وے۔ لیکن ہن کیا سلسلہ کیتا جائے، کوئی سمجھ نہیں آئی رہی۔ تساں کول اگر کوئی مزید مشورہ ہے تے ماڑی اس ویڈیو چ ضرور مکی مشورہ دیے کہ آیا کہ جیڑیاں چیزاں اساں باہروں خریدنے آں یا جیڑیاں چیزاں اساں لینے آں، انہاں کی کس طریقے نال خریدیا جائے، کس طریقے نال لیا جائے، اساں کی اس نا معیار پرکھنے نا کیا طریقہ ہوسی؟ کیونکہ مختلف تساں تکیا ہوسی کہ بے شمار جگہ پر ایہہ دودھ چیک کیتا جانا جی، آخنے جی گل سنو، اس نے چ اتنا پانی ہے۔ اچھا، جیڑے مختلف قسم نے، میں او کئی دفعہ گل کرنا ہونا وا، وی گول گپا جیڑا اس نے چ، او خود اس گلا نا اقرار کرنے نے گول گپا دینے آلے، وی اس نے ٹاٹری ملی ہوئی ہے۔ حالانکہ ڈاکٹر ایہہ گل کہنے کہ ایہہ ٹاٹری اس نے چ اگر ملائی جائے تے ایہہ غلط ہوئی جانی ہے۔ میں دوستاں احباباں کی آکھساں کہ اگر اساں اس نے باوجود تکی کے ایک اپنیاں اکھاں نال تے اس نے باوجود زہر کھانے آں پئے، تے فیر ظاہر ہے کہ اساں کی مرنے نیاں تیاریاں کرنیاں چاہیدیاں۔ میں دوستاں احباباں کی ایہہ وی گل باساں کہ ظاہر ہے کہ ہر ایک چیز چیک نہیں کیتی جائی سکنی، اس کی کھولی کے نہیں چیک کیتا جائی سکنا۔ جیڑا ہن ٹائر ہے، ٹائر کی انہاں باقاعدہ طور تے خوبصورت انداز چ تیار کری کے، اس کی پیک کری کے، اس نے پر سٹیکر لائی چھوڑے نا، بندہ کیا کرسی؟ اللہ پاک خیر کرے۔ بالکل جناب لالا فاروق، اے نکیاں نکیاں قباحتاں، اے نکیاں نکیاں گتھلیاں جیڑیاں سلجھانے واسطے تساں کول حاضر ہونا رہسی۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ دیو اجازتاں، پروگرام مٹھیاں گلاں لے کے فیر حاضر ہوساں۔ لالا فاروق آخنا بھئی اللہ سوہنے نے حوالے۔